السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو إن شاء الله غادي نتكلموا على les auxiliaires ou bien les verbes être et avoir. أول حاجة être et avoir au présent. Le verbe être, je suis, tu es, je suis, tu es, il est, elle est, on est, nous sommes, vous êtes, ils sont, elles sont. Le verbe avoir au présent, ou bien l'auxiliaire avoir au présent, j'ai, tu as, il a, elle a, on a, nous avons, vous avez, ils ont, elles ont. Numéro 2, au futur. Futur simple. Le verbe être, je serai, tu seras, il sera, elle sera, on sera, nous serons, vous serez, ils seront, elles seront. Le verbe avoir, au futur simple, j'aurai, tu auras, il aura, elle aura, on aura, nous aurons, vous aurez, ils auront, elles auront. Troisième, à l'imparfait. Le verbe être à l'imparfait. J'étais, tu étais, il était, elle était, on était, nous étions, vous étiez, ils étaient, elles étaient. Avoir à l'imparfait. J'avais, tu avais, il avait, elle avait, on avait, nous avions, vous aviez, ils avaient, elles avaient. باقي واحد المسألة نشرحها بالنسبة للبرونو بيرسونيل. جو ولا جي أبوستروف يعني ضمير المتكلم، يعني أنا، tu أنت أو لا أنت. il هو يعني شخص مذكر غائب. elle هي. هي. on هذا اون جينيرال بصفة عامة بلا ما نحدد واش هو ولا هي. نو نحن. vous أنتم ولا أنتما ولا أنتن بحال هكدا، يعني واحد المجموعة قدامي كنهضر معاهم نقول لهم فو. il avec s هم يعني جمع المذكر الغائب. elle avec s هن يعني جمع مؤنث الغائب. بالنسبة لهاد لي فيرب يعني لي زوكسيليار être et avoir هما دي فيرب irréguliers، يعني كيخص الإنسان أو المتعلم أنه يحفظهم أورالمون ويحفظهم في ليكريتور أو لورتوغراف ديالهم. باقي آخر حاجة اللي غادي نشير ليها هنا، فوقتاش كنقولو بأن هاد إتر و أفوار هما دي فيرب، وقتاش كنقولو دي زوكسيليار. كنقولو دي زوكسيليار ملي كنستعملوهم في لي طون كومبوزي بحال الباسي كومبوزي، البلوس كو بارفي، الفيسيور انتيريور، يعني كنستعملوهم غير كمساعدين باش نكونجيغيو واحد الفيرب واحد اخر. يعني كاينين لي فيرب اللي كيتكونجيغيو باتر، كاينين اللي كيتكونجيغيو بافوار. في هاد الحاله ملي كيكونوا غير مساعدين كيتسموا دي زوكسيليار، وفي الحاله ملي كيكونوا هما دي فيرب يعني لا فراز فيها الفيرب الاصلي هو اتر ولا افوار، هنا كيتسموا دي فيرب. اذا كنقولوا فيرب ملي كيكون هو الاصلي في لا فراز، كنقولوا اوكسيليار ملي كيكون هو غير مساعد ديال فيرب واحد اخر في لي طون كومبوزي كما قلنا بحال الباسي كومبوزي والبلوس كو بارفي الفيسيور انتيريور الى اخره. نتمنى تكونوا استفدتوا شويه معنا. اللي استفد معنا يحاولوا فضلا وليس امرا ما يبخلوش علينا بواحد جيم وان كومونتير، ويرجى الاشتراك في القناه مع تفعيل زر الجرس ليصلكم كل جديد. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.